فينا نحضر الكيستيونات للانتروتيان بالكامبوس فرانس. هيدا لقيته على السيت، بيستعملوه على السيت الطلاب اللبنانية اللي حابين يجوا على فرنسا. فشفت هالكيستيونير قلت بعملكم فيه فيديو وبشرح لكم أكتر كيف نحن لازم نحضر حالنا. اوكي، فراح نبلش بأول سؤال. هنا تقريبا 17 سؤال. بدنا نبلش بأول سؤال. Pouvez-vous vous présenter؟ اوكي، هون عم بيقولوا لكم انه il ne s'agit pas d'une question mais si cette invitation vous sera faite dans presque tous les types d'entretien. Alors autant savoir quoi y répondre. Préparez-vous donc un petit texte de 2 ou 3 lignes dans lequel vous saluez le conseiller de Campus France et vous expliquez quelles sont les raisons qui vous ont amené à solliciter cet entretien. يعني هون عم بيقولوا لكم بهذا السؤال، أول شيء إنه هذا السؤال بينسأل بجميع الانترتيانات يلي انتو بتخدون، إن كان ستاج، إن كان أي شيء، يعني أي شيء، أي انترتيان بيسألوكم présentez-vous. Comment pouvez-vous vous présenter ou présentez-vous. هون أول شيء لازم دايما انت تسلم على الشخص يلي tu es en train de te présenter. بتقول شو اسمك، قد ايه عمرك، وشو بتعمل إذا أنت étudiant، شو أخذ مثلا الشهادات، شو كانوا علاماتك منيح أما لا، شو عملت دبلومات بالإضافة لشهاداتك إذا كانت إلها علاقة بالانتروتيان يلي أنت عم تعملها. مثلا هلا إذا عم تعمل انترفيو بالكامبوس فرانس، انه اكيد بتقول انه انا قطعت الفحص التسقيف الدالف والدالف. اوكي، وبعدين بتقولوا انه اذا مثلا انتوا اخذتوا الليسانس انه حابين تتسجلوا السنه الجايه بهذا الماستر، وشو حبيتوا بهذا الماستر، ليش هذا الماستر بالتحديد ومش غيره. اوكي، وبتقولوا مثلا اذا كمان كنتوا عاملين ستاج بلبنان، اذا كمان له علاقه بالماستر يلي انتوا حابين تتسجلوا فيه، كمان بتقولوا انه اذا عملتوا ستاج بالاورجانيزاسيون انترناسيونال، بتقولوا انه نحن عملنا هيدا ستاج بالاورجانيزاسيون انترناسيونال وحبيناه، فمشان هيك نقينا ماستر انترناسيونال. اوكي، وإل traite les questions des organisations internationales. هذا الشيء بتفرجي انه انت قريت البروجرام تبع الجامعة اللي انت رايح تتسجل فيه، اكيد اذا قبلوك يعني بالجامعة او جامعة تانية قبلتك فيه، بترجع بتقرا البروجرام وعلى هالاساس بتحضر الاسئلة تبعيتك. واكيد من بعد ما تخلص بتقول انه il me fera plaisir de répondre à toutes vos questions ou je suis prête à répondre à toutes vos questions. Qu'est-ce qui a motivé votre choix vers l'enseignement en France. عادة لنجاوب على هذا السؤال دايما في عنا الكاليتي دو l'enseignement en France، وكمان انه ما في l'accueil des étudiants étrangers dans le système français, notamment le fait qu'ils bénéficient des mêmes avantages que les étudiants français. يعني ما في تمييز بين إذا كان الشخص فرنساوي أو شخص أجنبي. الشيء الإيجابي أكتر هي la reconnaissance des diplômes français dans votre pays. يعني أنا إذا أخذت شهادتي وكنت بين الأول في إجي أعلم فيها بالجامعات الموجودة على الأراضي الفرنسية اللبنانية، وكمان بخليني إنه أنا لاقي شغل بلبنان. يعني لازم تحكوا عن بلدكم كمان، يعني مش لازم تقولوا ليش انتوا عم بتروحوا على فرنسا ولا لأنه هربانين من البلد. ما فرنسا مش بس عم تستقبل اللبنانية، عم تستقبل من كل دول العالم. يعني تخيلوا قد في ناس هربانين من بلادهم. يعني لازم تعطون جواب مقنع. لو انتوا من جواتكم حابين تهربوا من البلد، مش لازم تفرجوا انه نحن عم نهرب من البلد. يعني انتوا لازم انتوا هون تفرجوا انه انتوا مهتمين بالenseignement sur le territoire français، مهتمين بالكاليتي d'enseignement en France.
مثلا exemple اللي هو عطيه عم بيقول انه j'ai décidé d'étudier en France parce que ce pays propose une formation de qualité, que les étudiants étrangers y bénéficient des mêmes avantages que les étudiants français et que lorsque ma formation sera terminée, j'aurai obtenu un diplôme qui sera reconnu dans mon pays à la fois par l'État et par les recruteurs. اوكي، فكرة حلوة دمج فيها الأربع أشياء. Qu'est-ce qui a motivé vos choix de formation? هنا بيقولوا لنا إنه لتقدر أنت تجاوب على هذا السؤال il est essentiel que vous décriviez sur papier quel est votre projet d'étude ainsi que votre projet professionnel. يعني مثلا أنت اليوم ما فيك تقول إنه أنا تسجلت بماستر انترناسيونال بدي أروح أشتغل كاتب عدل، لأنه الانترناسيونال هي دروا بريفي مش دروا بيبليك، سوري مش دروا بريفي. فما فيك انت اليوم تقول لهم ايه انا تسجلت بهذا البروجي لبعدين اعمل كتب عدم ما خصهم ببعضهم. يعني بدك تكون في كويرانس بالبروجي ديتود تبعك والبروجي بروفيسيونيل. مثلا تسجلت بالماستر ديزافير، ليش؟ لانه انا حابب اشتغل مع الشركات، حابب اشتغل مع الانتربريز، هيدا في كويرانس. فمشان هيك مشان هيك الجواب يلي هو عطينا إياه ce qui me motive le plus dans le choix de ces formations c'est que ces dernières me permettront de concrétiser mon projet professionnel et devenir ingénieur en informatique. هو اختصاص يمكن ingénieur، فركز على الانجينيور انفورماتيك. كمان انه انتم منقين الفورماسيون، يعني بتنقوا كذا جامعة، ما فيكن انتو تنقوا بجامعة معينة إنه بدكم تعملوا هون دروا بريفي هونيك دروا بوبليك، لأنه دروا بريفي ودروا بوبليك منن قراب على بعضهم. يعني إذا نقيتوا جامعات مختلفة، إذا بدكم تعملوا دروا انترناسيونال هو دروا بوبليك، فبدكم تشوفوا كل الفيليارات دروا انترناسيونال دروا بوبليك مش دروا بريفي. اوكي. هلا عم بيقولوا لنا انه السؤال الرابع ممكن يسألوكم اياه quel est votre projet professionnel. اوكي، لازم تكونوا عارفين exactement ce que vous voulez faire dans la vie, métier, secteur d'activité, manifester de l'enthousiasme pour que ce que vous voulez faire, afficher de la cohérence entre vos projets professionnels et vos choix de formation pour parvenir à votre but, projet d'études. يعني مثل ما قلت لكم، إذا احنا نقينا هذا البروجي، أنا مثلا أنا عملت دروا بلبنان pour venir compléter mes études en droit international et européen. مثلا شفتوا انه اول شيء عم ضل بدوماني، وتاني شيء عم بتعمق بدوماني، وفرجين انه انا عن جد حابة هيدا الشيء. يعني من طريقة حكي ومناش انه ايه عم بعمل هيدا الشيء لأعمل، ما فيكن، لانه بيقولوا انه حرام. في ناس حابين يروحوا، عن جد حابين يروحوا، فبنعطي الفرصة لغيرهم. فمشان هيك لازم انتو تفرجوا انه حابين هاي الشغلة، اطلعتوا كتير منيح على الفورماسيون، وهيدا الفورماسيون عن جد بيناسبكم ونحن عن جد بدنا اياها. فإذا حسوا عليكم عم تعطوا good arguments وانتو عن جد فتشتوا، انتو عن جد شفتوا وطلعتوا على الفورماسيون يلي انتو مسجلين فيها، فأنا أكيد إنه مش رح يرفضوا لكم طلبكم. هذا مثلا حتيكون exemple de réponse. Mon projet professionnel est à court terme d'intégrer une entreprise comme ingénieur informatique, puis d'évoluer et obtenir un poste de chef de projet informatique. هلا هو البروفيسيونات الصغيرة، يعني انه فيكم تقولوا انه مثلا اذا بدروا انه انا بدي اشتغل ب كم اورجانيزاسيون انترناسيونال بفرنسا، مثل ليغ دي دروا دو لوم، تير تازيل، اي اورجانيزاسيونات بتاعنا بال بشؤون الدروا انترناسيونال، بور بعدين اجي كون مانجر بإحدى الأورجانيزاسيون انترناسيونال موجودة على أراضينا أو
الدول العربية يلي فيها مشاكل. يعني عادة الأورجانيزاسيون انترناسيونال ما بيشتغلوا بالدول المتقدمة، بيشتغلوا بالدول ال بعدها متأخرة منا متقدمة كتير. Pourquoi avez-vous fait, la question 5, pourquoi avez-vous fait le choix de ce projet d'études en particulier؟ يعني هون مثل ما قلت لكم لازم نحن معمقين بهيدا الفورماسيون ونفرجيهم انه نحن on désire suivre afin de réaliser votre projet professionnel. مثلا l'exemple يلي هو شرحه j'ai porté mon choix vers la formation en informatique parce que je désire devenir ingénieur en informatique. Mon projet d'études me permettra de recevoir la formation la plus appropriée et la plus complète pour réaliser mon projet professionnel. فهون عم بفرق انه هو قد ايه motivated قد ايه enthusiasme ليعمل البروجي تبعه. Question 6. Comment expliquez-vous vos mauvaises notes sur telle année ou tel semestre? On a pour préparer à cette question, il est essentiel de passer vos notes en revue afin de repérer les plus faibles et d'identifier les facteurs qui ont pu les influencer. Vous pouvez également mentionner les mesures que vous avez prises afin d'améliorer vos notes. يعني هون أكيد أنتوا بالسمستر ما بتكونوا ناجحين بعض المواد، بتكونوا ساقطين بعض المواد الأخرى، فيمكن يركزوا إنه مثلا إذا أنتوا كنتوا مركزين أكتر على الدروع انترناسيونال بس علاماتكم على الدروع انترناسيونال منا منيحة، فبدهم يقولوا إنه يعني علاماته مش منيحة، عامل شي منه منيح فيها، فأنتوا بدكم تقنعوا هذا الشخص إنه ليش نحن نقينا دروع انترناسيونال وحابين نبقى فيه بالرغم من إنه علاماتنا ما كانت منيحة. مثلا إنه vous pouvez compléter par des stages عملتوها ما بعرف في كتير عنا أورجانيزاسيون انترناسيونال بلبنان اشتغلتوا فيها حبيتوا الشغل معه مثل الانترسوس بار اكزامبل. في عندكم الصليب الأحمر، كل شي بيعنى بحقوق الإنسان مثلا فيكم تحطوا نوت. هلا مثلا انه بالرغم انه ما جبتوا علامة منيحة بس انتو كان شغلكم منيح بالستاج يلي عملتوهم بهدول المنظمات الدولية. هون عم بقول l'exemple تبعه إنه je m'attendais à obtenir comme tous les étudiants des bonnes notes en certaines matières et moins de bonnes notes dans d'autres. J'essaie de gérer mes études d'une façon logique, notamment je me suis fixé comme objectif, comme vous pouvez le constater, de prioriser les matières qui constituent le cœur du métier que je rêve d'exercer. J'essaye tout de même de prendre des mesures afin d'améliorer mes notes dans mes matières les moins fortes, étudier davantage, diminuer mes heures de travail, etc. يعني هو ركز عم بقول انه انا ركزت اكتر على الماتيرات يلي انا بحبهم، فمشان هيك علاماتي يكونوا عاليين. بس بينما العلامات اللي كانوا واطيين يمكن اوكي ما كتير بيعنولي، بس هيدا ما بيعني انه انا ما بدي اشتغل على حالي، اكيد رح اصير كرس وقت اكتر لحالي لا ادرس. او مثلا اذا ما كانوا علاماتكم هالقد منيح مثلا فيكم تقولوا انه نحن اون كونتر بارتي كنا عم نشتغل، كنا اكتف هون وهنيك مثلا. فيكم تبلشوا تعملوا استاجات النقابة عند كتاب العدل، عند ما بعرف دوائر عقارية، دوائر رسمية، إنه أنتوا عم تعملوا ستاج لتكسبوا خبرة زيادة عن درسكم، لأنه التيوري وحده صعب، واحد بس يكون مركز على التيوري لازم كمان ينزل يشوف البراتيك كيف عم بتصير الأشياء. فنحن إذا ذكرناهم هون بيشوفوا إنه هيدا الشخص مش بس كان مركز على التيوري، كمان كان مركز على البروفيسيونيل، لأنه التيوري sans l'expérience ما بيعمل شيء، الاكسبيرينس sans تيوري ما بيخلينا نتقدم. خاصة يعني عم نحكي بفرنسا، بلبنان ما تاخدوا en considération. Avez-vous une idée des coûts des études en France؟ هون أكيد لازم انتوا تكونوا فتشتوا، شفتوا سألتوا غير ناس، شفتوا الكرو تبع الجامعات شو مقدمينكم اوفرات،
بالكامبوس فرانس كمان عاملين لكم فيديو بيشرح فيه إنه الطالب قد إيه لازم يكون معه بالسنة مصاري. ف هون يعني عم بيقولوا لكم pour répondre à cette question il est important que vous êtes renseigné sur ces coûts soit en discutant avec des anciens étudiants soit en lisant sur le sujet. مثل ما قلت لكم بالكامبوس فرانس في ليبان حاطين onglet خاص شارحين فيه قد ايه بكلف الحياة بفرنسا. Voici d'ailleurs deux articles qui vous donneront une bonne idée des coûts liés aux études en France. في عنا le coût des études en France, les charges mensuelles pour un étudiant en France. مثلا بتكتبوا هول الاشياء على جوجل بيطلع عندكم الجواب. هون هو مجاوب انه je suis allé chercher de l'information auprès d'anciens étudiants aussi sur internet. Et si je sais qu'il me coûtera et je sais qu'il me coûtera entre 7 000 et 10 000 euros par année universitaire. اوكي يعني فرجع انه هو مطلع منه جاي وما بيعرف يا غافر لك الله. عرفتوا كيف؟ يعني لازم تفرجوا انه نحن مطلعين عارفين حالنا وين رايحين مش رايحين مش عارفين حالنا وين. الكيستيون 8 pourquoi avoir choisi ces villes؟ انه انتم مثلا بتكونوا اخترتوا الجامعة تبعكم بستراسبورغ بباريس او بمنطقة غرونوبل نيس نانسي نيس مثلا. ليش اخترتوهم؟ مثلا اذا قلتوا غرونوبل نانسي لانه اول شي هنيك الكو يونيفرسيتير منا كتير غالية والمعيشة منا غالية. اذا مثلا قلتوا باريس ستراسبورغ نيس بتقولوا انه ce sont des grandes villes. بالتالي إذا تخرجنا وأنتم كنتوا حابين تبقوا بفرنسا فينا نلاقي شغل أسرع بهالمناطق من غرونوبل ونيس يلي هي فقط للطلاب. فمشان هيك عم بيقولولنا هون إنه cette question recèle un piège potentiel, c'est qu'il vaut mieux que vous mentionnez que les formations que vous désirez suivre et vous permettront de réaliser vos projets professionnels sont disponibles dans ces villes plutôt que de dire que ce sont des villes elles-mêmes qui vous intéressent. يعني مثل ما قلت لكم إنه مش تقولوا إنه هي باريس بلد العشق والغرام. ما يعني بدكم تحطوه تدمجوا السؤال بالبروجي تبعكم. يعني ما تنسوا انتوا لشو جايين انتوا على الانترتيان لتنقبلوا بالدوسيه تبعكم. يعني ما تنسوا انه البيو تبعكم هي انه البروجي ديتود توصلوا بالسؤال يلي عم بينطرح قدامكم. مثلا هو l'exemple يلي حاطين اياه هون. Mon choix était d'abord guidé par la possibilité de suivre dans ces villes les formations dont j'ai besoin pour réaliser mon rêve professionnel. هلا أنا الأرجيومون يلي عطيتكم إياه هو أضبط من الإكزامبل يلي هو عطيه. Question 9. Dans l'hypothèse où aucune université ne vous accepte ou que vous n'avez pas obtenu votre فيزا que comptez-vous faire؟ هون مش بتقولوا يي بتكتف وبقعد بالبيت وبزعل وبحرض وما بعرف شو. بتقولوا je tente ma chance une autre fois l'année prochaine. Ok. Et durant cette année peut-être je m'améliorerai plus ou je ferai plus je m'améliorerai plus dans mon diplôme ou dans mon projet que je tiens à faire. وبتقولوا إنه ممكن مثلا أعمل ستاج زيادة مثل ما قلت فورماسيون و je tenterai ma chance l'année prochaine. فهذا بيدل إنه أنتو أوكي حتى لو ما انقبلتوا je veux pas lâcher أو baisser les épaules. بالعكس إنه أنا بشتغل بهيدي السنة ما بضيع وقتي والسنة الجاية برجع بقدم. فهون عم بيقولوا لكم en répondant à cette question vous devez montrer que vous demeurez positif et motivé et que pour vous un échec est une occasion d'apprendre et qu'on peut toujours en tirer profit d'une manière ou d'une autre. مثل ما قلت لكم. Exemple هو اللي عطيها bien qu'une formation de qualité soit indispensable pour que mon projet professionnel se réalise correctement, le fait de ne pas obtenir des réponses positives ne me fera pas
perdre ma motivation pour le réaliser. Je vais simplement prendre note des motifs de refus afin de travailler à l'amélioration des points concernés et de réussir ma candidature pour l'an prochain. اوكي يعني هو كمان حكي بس كمان فيكم تزيدوا الارجمنات اللي انا قلت لكم اياها. Question 10. Croyez-vous pouvoir réussir vos études en France? هون أكيد مش تقولوني أنا أنجح عم بقلع باللغة وما بعرف يعني شانسي ما بعرف الشانس وين بيوصلنا. لازم تقولوا لا، لازم تفرجون انه انتم عندكم ثقة بحالكم، عندكم ثقة بمعلوماتكم، وبالتالي نحن قد وقدود وين ما نروح بدنا ننجح شو ما كانت اللغة، ان شاء الله صيني بدنا ننجح. فمشان هيك إذا حسوا في تردد بيقولوا هيدا بعد مش عارف حاله، منه أكيد منه أكيد من قدراته اللغوية، وبالتالي بتخلق لهم أو تخلقوا لهم جو من الخوف إنه ما تقدروا تنجحوا، وبالتالي تصودوا لهم وجههم. فهن لا، بفضلوا ياخدوا تلاميذ عندهم ثقة وعندهم إيمان إنه ينجحوا من أول دورة من دون صعوبة. فمشان هيك عم بيقولوا لنا هون en répondant à cette question, parlez de la façon dont vous organisez votre vie et votre temps pour maximiser vos chances de réussir vos études, de bons résultats et que vous avez obtenu dans votre discipline personnelle, de ce que vous aide à vous motiver. مثلا, exemple de répondre. Jusqu'à présent, je pense avoir eu suffisamment de volonté, de persévérance et d'organisation pour pouvoir réussir mes études. Mes résultats académiques en font d'ailleurs foi. أكيد لازم علامات يكونوا عاليين. Je ne vois pas ce qui pouvait m'empêcher de continuer dans cette voie, surtout dans un système d'enseignement de qualité comme l'est le système français. J'ai choisi un champ d'études dans un domaine qui me passionne et je sais que j'y serai à ma place. يعني هون فرجة إنه أنا اخترت موضوع بيهمني وبحبه كتير وكمان ببلد أنا حابة روح عليه لأنه العلم فيه علم معترف عالميا، هو علم كاليتي. فمشان هيك رح أعمل أقصى جهدي إني أنجح. أكيد أنا وعم بقسم وقتي مزبوط، يعني عم بعطي وقتي للدرس. السؤال 11 هن عم بيقولوا لك quand vous aurez terminé vos études quels sont vos projets. أكيد بدكم تقولوا يا إنه بنبقى بفرنسا فترة معينة نشتغل ونكتسب خبرة، وبعدين نرجع بلدنا و نعطي الخبرة يلي اكتسبناها من هالبلدان لبلدنا ولا الجيل القادم، و أو نشوف هو شو جاوب. J'aimerais rester en France durant 2 à 3 ans afin de travailler ainsi d'acquérir une expérience professionnelle de bonne qualité. Si j'en ai l'opportunité, par la suite, je compte retourner dans mon pays d'origine pour mettre cette expérience professionnelle à son service, ainsi participer à la croissance de mon pays. يعني مثل ما قلت لكم، يعني مش إنه أنا نحن ما صدقنا كيف فلينا من لبنان ومش راجعين، يعني ما عم نفكر نرجع أبدا، يعني بدنا نبقى بفرنسا ما بنعرف كيف نبقى بنتجوز، بنشوف لحدا نتجوزه، بس نبقى بفرنسا وما نرجع على لبنان البلد المنهار، ما فينا نحنا نرجع نعيش بقى بهيك حياة. فانتو هن ديجا بيكونوا عارفين انتو ليش حابين تروحوا، بس هن رح تفرجون انه نحن بعد هذا الدبلوم يلي هو اكيد ان نحن رح ننجحه، بدنا نكتسب خبرة اذا قدرنا نلاقي شغل، وبعدين نجي نجيب هيدا الخبرة اللي اكتسبناها على بلداننا، وبالتالي نطور بلداننا. هذا جواب 100%، يعني كتير جواب argumentatif, très bien fait. Question 12. De quelle façon comptez-vous financer vos études? Adaptez votre réponse en fonction de votre situation personnelle. يعني إذا في عندكم دعم أهلكم مرتاحين وفي عندكم دعم من أهلكم، بتقولوا إنه أهلنا هن
رح يدفعونا مصاري، إذا أنتم مثلا اشتغلتوا أو نص المصاري أهلكم رح يعطوكم إياها، بتقولوا يعني، وبتقولوا هو أفضل إنه تقولوا إنه أكيد في الأهل عم يدعمونا، والمصاري اللي نحن جمعناهم حتى يعني أوقات إذا الأهل مش من مقدورهم يدعموكم، أنتوا ناويين تيجوا تشتغلوا بفرنسا كمان بارت تايم، الأفضل تقولوا إنه أهلكم رح يدعموكم، لأنه إذا شافوا إنه هذا الشخص رايح بس بمبلغ معين وما في دعم من أهله، ففي احتمال إنه ما يعطوا الفيزا. لأول شيء ما يحطوه آه، بموقف إنه يلاقي حاله إنه مش قادر يستأجر بيت، وتاني شي ما يكبدوا على الدولة مصاريف، لأنه الدولة ما بتحب كتير تدفع مصاري، لأنه بدها تساعد شعبها بالنهاية، ما بدها تساعد الغرباء، مع إنه بيجوا المساعدات اللي عمرهم تحت 28 سنة. ببقى بشرح لكم بفيديو تاني. فمثل ما شفتوا هون الجواب تبعهم: mes études seront financées par mon nom prénom qui est mon père durant mon séjour en France. بتحطوا الاسم يلي هو رح يدعمكم ماديا. Question 13: avez-vous l'intention de travailler parallèlement à vos études؟ كمان هون حسب السيتوياسيون تبعكم. لازم تعرفوا انه بفرنسا فيكم تشتغلوا تقريبا 5 اشهر بالفيزا تبعكم، ف بدكم تقولوا انه هيدا الشغل يلي انتم رح تعملوه مش رح يأثر على درسنا، يعني نحن فينا نقسم وقتنا بطريقة انه فينا ننجح بالجامعة وفينا نشتغل بنفس الوقت. هو مجاوب إنه je sais qu'en France il est possible d'occuper un emploi tout en poursuivant des études, mais pour ma part mon budget mensuel me permet de couvrir mes charges mensuelles et donc je n'ai pas besoin de travailler en parallèle de mes études. في منهم يعني هذا الجواب إنه مفرجي إنه أنا عندي مصاري كفاية، إنه أنا رايح بس لأتعلم، هدفي العلم و انجح بالشيء اللي عم بعمله، مش إنه شتت حالي. Question 14. Pour quelle raison postulez-vous pour une licence 3 en sachant que vous êtes en master 1 pour l'année en cours؟ اوكي، يعني هون انتو اذا كنتوا بالماستر وحبيتوا تعملوا الليسانس 3، ففيكن الجواب هون هو انه انتو، يعني أنا شخصيا إنه بيكون عندكم نيفو شوي أعلى، ما علي إذا نزلتوا على نيفو أوطى بفرنسا، هيدا بيخليكم إنه إذا كنا عم نحكي بالدروا يكون عندكم knowledge بالدروا فرنسي، خاصة إنه أوكي هن سيميلار بس في أشياء كتير متطورة في فرنسا عن لبنان. فهنا إلينا هون cette question peut également vous être posée si vous postulez pour le même niveau que le dernier diplôme que vous avez obtenu, encore le niveau en cours de préparation. Okay, le but de la majorité des étudiants qui font ce choix est d'augmenter leurs chances d'obtenir des avis favorables. Ils préfèrent évidemment ne pas le mentionner lors de l'entretien. مثلا هون هو جاوب إنه le niveau des études supérieures est plus élevé qu'il ne l'est dans mon pays d'origine. J'ai donc pris la décision de refaire ma licence 3 afin d'acquérir des connaissances solides et me mettre à niveau avec les étudiants qui ont fait leur licence 1 en France avant d'intégrer le master 1. يعني مثل ما قلت لكم هذا جواب. وعادي جواب تاني: si je n'ai pas postulé pour un master 1, c'est parce que parmi certains des prérequis demandés comportaient des modules que je n'ai jamais eu l'occasion de voir durant mon parcours académique. Passer par une licence 3 me donnera l'opportunité d'étudier ces modules avant d'intégrer le master 1. كمان هذا autre réponse. Question 15. Comment allez-vous vous loger en France؟ هلا في منهم بيروحوا عند أهلهم، في منهم بيروحوا بينزلوا بأوتيلات، لكانوا لقوا شقة بالكرو
أو إذا حابين يعيشوا ما لقوا شقة بيكتبوا، حابين يعيشوا أو ما بيحبوا يعيشوا بفوييات الجامعة، حابين يعيشوا ببيت لحالهم. فحسب كل واحد كيف البودجي تبعه، فعلى الأساس بتحكوا. فهون عم بيقولوا لنا إنه votre réponse dépendra là aussi de votre situation personnelle, possibilité d'être logé chez un membre de votre famille, demande de logement dans une résidence universitaire par le biais de CRO. هون مثلا هو جواب j'ai l'intention d'habiter chez un proche membre de la famille ou dans un étoile. Si vous n'avez pas une proche ou de famille en France, le temps de recevoir une réponse à la demande que j'ai faite au CRO pour obtenir une chambre dans une résidence universitaire. هلا كمان بشرح لكم بفيديو تاني كيف نحن فينا نعمل الدوموند او كرو لنقدر نلاقي ريزيدانس يونيفرسيتير، وقبل قديش لازم نعمله لنلاقي محلات، لأنه عدد التلاميذ كتير هائل بفرنسا، فمنا الوحيدين اللي عم نقدم ها شقق سكنية. Si jamais ma demande est refusée, je vais orienter mes recherches vers la location ou la colocation par le biais d'une agence immobilière. اوكي، هون بفرنسا اكيد يعني انتوا لتلاقوا اللوكاسيون تبعكم لازم تروحوا على الاجانس immobilière، ما فيكم او فيكم كمان تعملوا سيرش على الانترنت انتر بارتيكولير مثل سولوجي او اي سيت تاني. الكولوكاسيون هي بتعرفوا يعني إذا لقيتوا إنه الأجار كتير غالي فبتستأجروا البيت، نفس البيت مع شخص تاني، وبتدفعوا الأجار بالنص. بس هون لازم تنتبهوا لأنه بالكونترا بيحطوا كلوزات، كلوز يعني بند، بيقولوا فيها إنه إذا حدا منكم ما دفع التاني مجبور يدفع كامل الأجار وكامل الشارج اللي بتتضمن الأجار. الشارج هي الأسانسور والأوردور ميناجير والأنتروتيان تبع البناية. Question 16. Avez-vous une idée du prix d'un loyer en France؟ هون بدكم تقولوا إنه أكيد إنه عملنا الريسيرش تبعنا وتبين معنا إنه اللوyer c'est entre 130 à 350 euros حسب المنطقة أكيد par mois en moyenne. Que les logements trouvés dans le secteur privé sont plus chers, notamment que le coût de location d'un studio se situe entre 200 et 400 euros par mois à l'extérieur de Paris ou dans les grandes villes. لأنه باريس منا الجراند فيل الوحيدة بفرنسا، في عنا ليون، في عنا تولوز، في عنا مارسيل، في عنا نيس. هولي مناطق كبيرة وبالتالي الأجارات فيها غالية. فبتقولوا entre 400 et 800 euros dans la région ou dans les grandes villes. Question 17. Pensez-vous avoir des problèmes d'intégration en France؟ هون أكيد مش رح تقولوا لا لأنه نحن ديجا بنعرف اللغة، فبتقولوا إنه لا بما إنه بنعرف اللغة هذا مش رح يسبب لنا مشكل إنه être intégré dans la France. وبالتالي إذا كنتوا مثلا مسافرين قبل بمرة بفرنسا إنه إيه نحن عم نعرف الكولتور تبع فرنسا وزير فرنسا، بالتالي ما عندي مشاكل. إذا ما كنت زير فرنسا بتقول مثلا إنه نحن بلدنا هو بلد له علاقات مع فرنسا فبالتالي بنحكي اللغة، ما بنظن إنه ما فينا نندمج بهذا المجتمع. فهون الجواب تبعهم هن lorsque vous répondez à cette question vous pouvez mentionner vos connaissances de la France, son histoire, ses coutumes, sa culture. مثلا إنه أوكي لو في عنا séparation de l'église de l'État لأنه نحن الإيتا كتير بريزونت عنا بلبنان، بس c'est un pays laïque ونحن بنحترم البيي لايك. بالرغم إنه بيي لايك l'État أو لا فرانس respecte les croyances. شو كان الكرويانس تبعنا؟ إذا كنتوا حابين تحكوا شي religieux، إذا كنتوا حابين تحكوا شي عن الإستوار مثلا إنه بتحبوا الشطيات، الكوتوم تبعهم مثلا أكيد بيختلف عنا بلبنان. نحكي عن منطق
الزواج، أوكي هن في عندهم concubinage، في عندهم الباكس، إنه بتفرجوا إنه عندكم المام بعادات فرنسا. OK, كمان عم بيقولوا إنه mes celles-ci doivent être réelles et vous devez vous préparer à répondre à des questions supplémentaires sur le sujet. Par exemple, que connaissez-vous de la culture française غير الشاتو غير ما بعرف بدكم تعملوا research. ou encore quels grands événements ont marqué l'histoire de la France. أكيد الريفولوشن أو date 1905 وقتها صار في عنا séparation de l'église de l'état يلي خلى هالبلد يصير لايك بالرغم من تعدد الأديان. فدي الريشيرش يعني هون هيدا أكتر سؤال بيرسونيل، يعني ما فينا نحن نجاوبكم عليه، بس الشخص يلي عامل هذا l'exemplaire حاطط هون exemple. je ne crois avoir des problèmes. Je ne crois pas avoir des problèmes d'intégration en France étant donné que je parle bien le français. هذه نقطة مهمة. OK, et que je maîtrise mon domaine d'études. De plus, j'ai de bonnes connaissances de la culture et de la vie en France. كيف بدكم تعملوا ريسيرش تبعكم. هلا خلصنا نحن الفيديو وبتمنى لكم الكوراج، ودايما دايما خلوا يكون في عندكم ثقة بحالكم، وحضروا منيح للانتروتيان. يعني مش تروحوا على الانتروتيان مش محضرين، لازم تحضروا كل انتروتيان، لازم تحضروا على القليلة قبل بنهار لا تعرفوا شو بدكم تجاوبوا. إذا كنتوا بتعرفوا كتير منيح اللغة الفرنسية، إذا ما بتعرفوا اللغة الفرنسية بتدققوا كذا، فبنصحكم إنه تحضروا على القليلة قبل بجمعة كل الأسئلة اللي ممكن تنطرح، وتحضرون منيح وتحفظوا الأجوبة إذا كان عندكم صعوبة de formuler votre phrase. فهلا بقلكم good luck، وبشوفكم بفيديو تاني اشرح لكم فيه مواضيع تاني. good luck.